السلام علیکم دوستای عزیز، امیدوارم که خوش خوشحال باشین، در هر جایی که هستین یک زندگی خوش و آرام داشته باشین. باز خوش آمدین در چینل سعدیه پویا ولاگز. دیگه یک جهان تشکر مونم از شما که چینل مه سبسکرایب کدین، رفتین فیلمای مه توخ کدین، ویدیوها رو توخ کدین، ما تشویق کدین، خوب خوب کامنت های دیدین بلدیم، دیگه لایک کدین. یک جهان تشکر از شما. باز امروز امدم که یک ریسیپی نو که قنجغه شما دوستا شریک کنم را. دیگه ریسیپی نو مه استه که امشو بلده شاخ می‌خوایم که دیگ کنم. ده پروگرام مه امی استه که یک ریسیپی ده نام توا پلو. دیگه گفتم باشم توا پلو را قنجغه شمام شیر کنم، قنجغه شمام شریک کنم. خیلی ساده استه، مقصد زیاد مزه‌دار استه، زیاد خوب شی، قدر خوب شی میه. دیگه امیدوارم که خوب شی بایه که شمام ترای کنین، خوش شیم بایه از این ریسیپی از ما. باز ما تمام چیز شی اونجی جور کدم، اشتم. دیگه برین که توخ کنی، ما قنجغه شیم بگیم که چی چیز ما چیزای ضرورت چی چیز گرفتم که بلده توا پلو. این دوستایم، اینج ما گرفتم سیر قنجغه ادرک، باز یک دانه سینه مرغ گرفتم، چیکن بریست، باز روغن قدری ضرورت گرفتم. دیگه سه تال که استه ما پیاز تازه گرفتم، نش پیاز. باز اینجی یک دانه ریزه باینجان گرفتم، باز چیکن مگی کیوب گرفتم یک دانه. باز اینجی یک قاشق چایخوری مرچ سرخ میده شده‌ش گرفتم، یک قاشق مرچ سفید گرفتم، یک قاشق چایخوری. باز یک قاشق چایخوری پاپریکا پاودر گرفتم. باز اینج که استه 2 قاشق نانخوری ما گرفتم چیلی سس. باز اینج نمک اندازنم قدر ضرورت، باز مرچ سیاه اندازنم، سویا سس استه، باز مرچ سرخ استه. باز یک دانه پیاز استفاده نم. دیگه چهار دانه تخم موی شده و ریشتم، اینجی جای نشده دیگه. این دوستای عزیز، یعنی شروع منی بخیر. ما چوله رو داغ کدم. اینجا ما اورای 4 قاشق روغن می‌گیرم. باز اینان روغن که سرخ شد، باز ما می‌گیری چیز را، ادرک اندازنی. اینجا ما سیر زیاد گرفتم. باز سیر مو اینجی نیم مونی، نیمش یال اندازنی، نیمش پاس اندازنی. نان روغن از ما گرم شد. باز ما ادرک اندازنم. باز سیر دو نصف منم، نصف شی اورا یک قاشق کلان یال اندازنم، یک قاشق شی از او بعد استفاده منم. یک کمکی زرد شد دوستای عزیز، باز ما بله ازی می‌گیرم گوشت اندازم، بله ازی گوشت استفاده منم. اینان ما اینجا گوشت رو که انداز کده، دیگه میلی ایره کمک که سرخ شنه، خوب قنجغه چیز سرخ منی، سیر و ادرک. تا گوشت رنگ شی تغییر کرد، از او بعد ما دیگه چیز شی اندازیم. تا موقع را یک سرخ منی. این ما سایز کیوب گرفتم، این ریزه ریزه نازک نازک خیلی. سینه مرغ است دیگه، زود پخته میشه، پس دیر وقت نمی‌گیره. که ویدیوهای از ما خوش بایه، لذت ببرین. اگر تا توخ کنین، شاید یک چیز یاد بگیرین. ما همو طریقه خودم آشپزی خودم بلده خانه دیگ مونم، باز اونمو طریقه را دوستای عزیز قنجغه شما شیر نم. باز اینیالی اینجی گوشتا رنگ تغییر کرد دیگه، رنگ تغییر کرد گوشت. باز اینجی که استه ما می‌گیری یک دانه باینجان اینجی اضافه نم، باینجان تازه را. دانه باینجان که اضافه کدی، الان مو کسته بله ازی ماست میدی پر کنی. اینجی ما دو قاشق نانخوری ماست گرفتم. ماست کسته آو برنه، تا ای ماست آو خلاص نه، گوشت ما آو قبول که، تا آوی گوشت و ماست که خشک شد، از او بعد گوشت از ما پخته میشه بخیر. اینا ما ماست را که انداختیم، تیز تیز شور میدیم که قیله قیله نشه. دیگه این کسته ما یه قاشق مرچ که گرفتم، مساله شی گرفتم، مرچ سبز، سرخ، پاپریکا پاودر، اینمی تمام بله ازی استفاده می‌کنم. باز اینالی که ما ای را بله ازی انداز کدم، دیگه باز پای ازی را کمک ضعیف نم، میلوم بلده یک سه چهار، ضعیف ننم، ده میڈیم سایز ایر ما میلوم تا ای چیز میشه. ما پیاز قید. باز دوستای عزیز، اینالی ما ای توغ نم، سرش باز شور میدیم که سر روغن مونده. باز اینالی اینجی کسته ما نیمه شی، باز نیم قاشق چای خوری کسته مو اینجی نیمه بله شی پر کنیم. نیم قاشق چای خوری مرچ سیاه. زود میشه دیگه، مزه‌دار میه، زیاد مزه‌دار میه. حتما شما پخته کنید. یو قز مواد چیز ده کار نداره که نباشد. دیگه امی ما تا که ما استفاده نم، امی ده خانه است دیگه، خانه هر کس است. او دورا پخته کنم، مثلا پاکستان و افغانستان هم یعنی تمام چیز گیر میشد. باز ما اینجی کسته اینا تا ازی تیز منی، تا ازی ما ده میڈیم اشتد، اینالی تایش تیز منی. این میدانه روغن برده، روغن شی، روغن برده. باز اینالی ما کسته یعنی گوشت پخته شده، یعنی سیر پخته شده، یعنی. یعنی ای خوب سرخ شده دیگه. یک دقیقه دیگه ما شور میدیم. باز این ما میگیرم در منی دیگه پاک شه، از او بعد باز دیگه چیزایش جور مونم. امید کنم که خسته نشده شین، بور نشده شین. باز اینالی روغن که برده، اینا اینی این گوشت هم اینا پخته شده. باز این ما گل میره، میگیرم در یک قاب، جایش تنگ نشنه. پس که دارم، باز دمزی ما میگیرم، باز روغن میگیرم. سه قاشق نانخوری. دیگه همیش که میان ما یک دانه پیاز گرفتم، ایر ده بله ازی اضافه می‌کنم. مو پیاز را همی قس سرخ منی، زرد ننی، فقط همی قس سرخ منی که فندی فندی کنه. باز اینجی کسته ما گرفتم سیر را، سیر را که دو نیصف کدم، نصف شی اینالی بله ازی پیاز اندازنم. اینج تانا پیاز، اینج تانا سیر اندازم بله پیاز شی. ادرک یک دفعه استفاده نم که قنقه سیر، دوالنه دفعه بله گوشت. سیر ازی خاطر ده بله ازی انداز کدم که وقتی پلاو را مختی، توا پلاو را، دیگه زیاد خوشبوی منه، زیاد مزه‌دار میه. از او خاطر ما کم سیر دوباره بله پیاز شی انداز کدیم. باز پیاز ما میلی تا خود خوب پیندی پیندی کنه، زردم ننی. توا پلاو استه نام شی، مقصد ما توا نداشتم، گرفتم منه فرای پان جور نم. دیگه منه ازیم زیاد خوب شی مایه، ما پخته کدم. باز یک لحظه ما یک دقیقه ما بلی ازی سرپوش مونم تا که ای کمک خود پیندی پیندی کنه. باز اینه دوستای عزیز، اینه ایشته شد. دیگه ما اینه تسته پیاز یک طرف هم نی، یک طرف لاغم نی. این یک قاشق، 1.5 قاشق روغن اندازی. اینه چهار دانه تخم ره ما بلی ازی پرتنی. تایش تیز نی، تایش ضعیفه. د آتیش تیز که استه، اینی تخم استه. پیاز ما فقط ده یک طرف لاغو کدم که اونجا آتیش نیه، از سرخی خودی لاغویه. باز ای مو بلده 30 سکند میلی که جوش نه، از این میان مو ایر که استه گرد می‌کنیم. اینه تخم جور شد. باز ما میگیری امی گوشت رو بلی ازی اضافه نی. من بسته زیاد میگیری گرد نی. باز ما اینه تای ازی میدیم سایز میدم. باز ما اینجا دو پیله رو چیز گرفته دی، برنج. برنج رو ما فقط آجوش کدم، دیگه چیز نکدم، قنجقه آب یخ آکش کدم. دیگه هیچ چیز نداره، کمک لیمو انداز کدم ده بلیش. برنج اینه که ما انداز کدی بلی ازی، یک خیره گرد نی. باز اینجا که ما یک دانه چکن کیوبس گرفته دی، ما پودرش نداشتیم، چکن کیوب اندازم. باز ایره تاش نم تا که گرم بایه، ای آو شنه خودش. ده گرمی ازی چکن کیوب که استه خود خو آو نه. باز اینجا اینه که استه مو امی سس پرتانی. 2 قاشق سس که گرفته دیم. باز اینجا که استه اینالی مو نیم قاشق، باز نیم قاشق چایخوری باز ما نمک اضافه نی. باز اینجا که استه مو 2 قاشقی چایخوری مرچ سیاه اندازنی. مرچ سیاه ما ده خانه چپ کدم. مرچ سیاه زیاد مزه‌دار مونه. باز خیلی کم مرچ سرخ اندازنی. باز اورای 2 قاشق که استه مو، قاشق هم بیرم، سویا سس اندازنی بلی ازی. 2 قاشق مو سویا سس انداز کدی. اینالی تمامش میگیری گرد نی دیگه. آسته آسته گرد مو تا برنج میده نشنه. خیلی آسته آسته گرد مو. باز مو ایر که است خوب تفت میدی، بیل خوب جوش بایه. مثلا برنج خوب که جوش آمده، از بعد مو میگیری بلده 1 دقیقه سرپوش میلی، دیگه از بعد بخیر تیار میشه بلده خوردو. اینجا که است مو بله ازی یک دن امی سه دنه تار پیاز سبز رو که گرفته بی، بله ازی اندازی. باز اینی برنج خوب سرخ آمده دیگه، برنج خوب اینان ترخ ترخ نه، برنج که ترخ ترخ که خوب سرخ آمده، خوب سرخ آمد، مثلا جوش آمد. باز ما ایر می‌گیرم بله 1 دقیقه سرپوش نم، باز از او بعد غوری میشه دیگه. تای شی ضعیف نن، ما موتر میلو. یعنی حال دوستای عزیز که مو اینان سرپوش زیر بالنی دیگه، این خوب دم شده. باش ما بشیم شورم دیگه. زیاد خوب شمده، دانه دارمده. یعنی ما ایره که استه درو غوری می‌کشم دیگه. یعنی دوستای گل، ما ایره که استه غوری می‌کشم. زیاد خوب شمده ماشاءالله. باز ما اینجا یک دانه پیزا هم جور کنم که بچکان قدر وعده دادم گاه که پیزا جور نم، باز یک دم شدک. باز امشو گفتم یک دانه پیزا هم بلده ازوا جور کنم. عدنان جان قدر خوش داره. باز ما گفتم او اگه برنج نخوره دیگه، بسم آدم ره مزه نمیده. مودی استه، اگه دل شد مخوره، اگه دل نشد اید نمخوره. امزو خاطر بس پیزا باز خود زیاد خوش داره دیگه. اینجا رایتا هم گرفتم، رایتا هم جور کردم. یک جام که قنجقه رایتا زیاد مزه‌دار، مزه میده. باز این یک پیزا که گرفتم جور کردم، دوام اشتدم، امری مخوری دیگه. دوستای عزیز، نان از مم جور شد دیگه. شما خوب سعی نشو بدیم. اینه پلاو از مم جور شد، توا پلاو از مم. باز ما اینالی مبرم ده تیبل میلم. این دوستای عزیز، ما نان را جور کردم، آوردم ده تیبل. اینال که استه ما پویا زیار کنم، ما نوش جان نی، پویا چای مخورده او خانه از کار آمده دیگه. امید نم که ای ویدیو از ما خوش آمده باشد، امی ره ترای کنین دیگه. امیدوارم که جور و سر حال باشین ده هر جای که هستین دیگه، خوش خوشحال باشین. تا ویدیوی بعدی دیگه، خداحافظ. خداحافظ دوست.